اوسی جمیل خان صاحب، تہاݙی وجہ نال لیٹ تھیسے۔ ٹھیک ہے؟ بس صدقے ونڄاں۔ میں تاں تیݙی انتظار کھڑا توں۔ ہی جاتے۔ کیڑھی کار گھندے پئے خان صاحب؟ کار دی حالے ارننگ کائنی، غلط بیانی نہ کرے۔ موٹر سائیکل؟ 125 گھندے پیوں۔ ہاں، 125 دی تقریباً آ ڳئی انشاءاللہ۔ سلام کر یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے سئیں ماشاءاللہ ݙیکھو، امب دا پودا تقریباً کوئی 100 سال پراݨا آہدن۔ اتھاں آہدن جنیں دا ڈیرہ وی ہوندے رات دا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ہوسو، اللہ کرے ہسدے تے وسدے رہو۔ جیویں کہ ڄاݨدے وے کہ میں تہاݙا بھرا الطاف سلیم تے جمیل خان تے زاہد خان دے انتظار کھڑا ہم۔ جتھاں ہک دوست کنے ویندے پئے سے، اتھاں کر ٻئے وی کافی سارے دوست ہن تے انہیں دعوت کیتی ہوئی ہے۔ زاہد خان صاحب آ ڳئے سئیں، ابھی جمیل خان رک ڳئے۔ بس ولا انہیں کنے پڄدے پئے سے، اڳوں دوست ہن جیڑھے انتظار ہن، کافی کالم زیادہ ہن۔ اوسی جمیل خان صاحب، تہاݙی وجہ نال لیٹ تھیسے۔ ٹھیک ہے؟ بس صدقے ونڄاں۔ میں تاں تیݙی انتظار کھڑا توں۔ ہی جاتے۔ چوکی دیر تھی ڳئی، گھنٹہ تھی ڳیا۔ ایں ٹائم میں تے ارمان جمیل خان ٻیٹھے سے ہک روڈ اتے، زاہد خان صاحب کوں ٻلہا ڳئے، ماشاءاللہ جناب کتے آ وی ڳئے۔ تقریباً پچھلے ادھے گھنٹے توں ہی جگہ تے ٻیٹھوں۔ آؤ سئیں۔ ایݙو ݙکھاؤ۔ بس 2، 4 منٹ۔ اچھا، اساں روانہ تھیندے پئے سے اتھوں گر سیدپور۔ کیا آکھے وے؟ ماشاءاللہ سئیں، ارننگ الحمدللہ آمدی پئی ہے، سب اللہ دا شکر ہے۔ تے مزید وی کیڑھی کار گھندے پئے خان صاحب؟ کار دی حالے ارننگ کائنی، غلط بیانی نہ کرے۔ موٹر سائیکل؟ 125 گھندے پیوں۔ ہاں، 125 دی تقریباً آ ڳئی انشاءاللہ۔ اڳلی دفعہ انشاءاللہ تہاکوں سی ڈی دی بجائے اساں تریہے انشاءاللہ 125 تے ویسوں۔ 125۔ ولا اللہ تعالیٰ نے توفیق ݙتی، تہاݙیاں محبتاں رہیاں تے ولا انشاءاللہ کار وی گھنسوں۔ ہاں مزار، تیݙا خرچہ کہ ٻئے دا ہے؟ اے اپݨا خرچہ ہے، ٻیا اے جموں کرے تے خود ہی دا۔ جمی خان دا خرچہ ہے، جمی خان دا۔ اے خرچہ کرے تے بڑا تریخ کوں کھادا وݨ سر۔ کون کرے تے؟ اے اجمل خان کرے تے۔ اے نے ویڈیو بݨدی ہے۔ پتر کھادا وݨ سر۔ سچ؟ جمی خان دا خرچہ ہے۔ اے تݙے ویڑے ایویں لئی ٻیٹھے۔ 100 دا خرچہ کرے تے ترے جݨے اساں خرچ کرے نا۔ اے منݨ والا بندہ۔ او تاں اساکوں پتہ جتی خرچ تے تھی۔ بندہ ہک خرچ کیتی تے ہوندے، کھویندے تے ہوندے کلے۔ اے دی بے دی رات خرچ ہوندے۔ ہاں، تے میں کو گھر تے۔ میں پچھوں میں۔ ہاں، دکان بند کیتی یار۔ بڑا، بڑا یار۔ سلام کر یار۔ بڑا وی۔ چس آلی ہوسے۔ آئی فون ہے یار، چس آلی۔ ولاگر ہے وݙا۔ ماشاءاللہ، رواں رواں ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٻیا ٹھیک ہو سئیں؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ مزے؟ السلام علیکم۔ تھک تاں نہیں پیا سراج خان؟ ٹھیک، شکر ہے۔ توں آ سݨاؤ۔ آ ڳئے، ماشاءاللہ، ٹائم نال۔ ٹائم نال کیا، 10 وڄے آوݨا تے گھڑ آندی کے۔ دیر حسن کیتی ہوسے۔ اے نا، اوپر لائن دار بڑے۔ اے سئیں ماشاءاللہ ݙیکھو، امب دا پودا تقریباً کوئی 100 سال پراݨا آہدن۔ اتھاں آہدن جنیں دا ڈیرہ وی ہوندے رات دا۔ تے اے اللہ ڄاݨدے ݙٹھے وے، انہاں سکا ݙے، ہک پاسے سنّا وی، ہک پاسے سکا وے۔ اے ݙیکھو۔ مہمان جنہیں کنے ڳئے ٻیٹھوں نا سئیں۔ ہاں، اے ہک پاسے سنّا ہے تے ہک پاسے سکا ہے۔ اے کرشمہ سئیں، ݙیکھ سڳدے کرشمہ کیا سئیں، جن والا ݙے ڳئے۔ تھی سڳدے سئیں، کوئی وݙی ڳالھ کائنی۔ کیویں خان صاحب، کیا آہدو تساں؟ اے ہݨ کھٹڑے شٹڑے لڳے پئن تے او آکھدن کہ رات اتھاں رہو۔ رہݨا اتھاں ہی ہے کہ جتھاں جن رہندے ہن۔ اساکوں سختی ٻدھی ہے۔ اچھا۔ نہ، اسیں چیزیں نال تاں ولا ہن دم درود والے ٻیٹھے نہیں وے۔ حسن نے بڑا، بڑا، حسن نے بڑا۔ پیر ہے، پیر، پیر۔ دم درود امدے ہوون تو ولا رہ پوو۔ ٻیٹھن سی، ݙیکھو رات ہن دن والے۔ جی، اللہ خیر کرے، انشاءاللہ۔ عید الجلد والا جن سی میں ݙکھالی ݙیسے، پیر سئیں پہلے اڳوں ہوسے۔ دیہاتی جیویں کو آپ آہدے نا سئیں، خاص دیہاتی ماحول ہے، ہک ٻیا ایݙو وی کھڑے۔ اے ساݙی قومی سواری تھی ڳئی سمجھو۔ جی ہاں، قومی سواری ہے موٹر سائیکل۔ یار، اصل ہے نا، قومی سواری ہر شے قومی ہے، قومی پرندہ ہی ہے، قومی درخت ہی ہے، قومی کھیل ہی ہے۔ قومی سواری کوئی کائنا، اساں قومی سواری جیڑھی اے ہک نواں ناں ہے، سمجھ گھنو۔ موٹر سائیکل ہے جیڑھا اساں قومی سواری دا ناں رکھ قومی سواری سئیں، اڄ کنوں اے ساݙا ناں ہے قومی سواری، کیونکہ ہر تقریباً بندہ میرے خیال غریب ہے، امیر ہے، موٹر سائیکل تے چڑھیا ودے۔ جام صاحب، سراج خان روٹی کھادی ہے؟ میں نہ، میں تاں آہدا ٻیٹھاں۔ ہݨ کھوسیں؟ میں ہݨ ہتھ پہلے دھوواں۔ اے پاݨی پیسے تھی، پاݨی ہوں گڑے۔ سراج خان دے ہتھ نہ دھوا، روٹی کھادی ودے۔ خرید کھادے، میلاد کھادے۔ ہاں۔ گھنو سئیں پاؤ۔ ہاں؟ گھنو سئیں۔ صاف کرو، صاف کرو۔ جام صاحب دی تے احسان صاحب دی ماشاءاللہ محبت ہے۔ ٹک ٹاک تے کٹھے، روٹی کھاوݨ والے کٹھے، کیویں؟ کیویں نا سئیں؟ جی ہاں، محبت ہے۔ جی ہاں۔ میری تے مسات جمیل خان دی۔ میں ہاں، اپݨا سراج خان تے کلہا بلی ٻیٹھے ہن۔ آ ونڄ ساݙے نال آ ونڄ۔ نہ، نہ، روس نہ، کھادی کنی پتا۔ اساں مذاق کیتے، توں صحیح۔ واہ، واہ، سراج خان دی تاں سپیشل انج خاطر تواضع تھیندی پئی ہے۔ تیکوں دعوت، ہاں جام صاحب؟ جی۔ انہیں کوں دعوت جیڑھی سپیشل علیحدہ ہے۔ بالکل ایویں۔ ہاں۔ ایویں، ایویں، بالکل۔ گھنو، بسم اللہ پڑھو۔ پڑھو بسم اللہ۔ اچھا، امان اللہ ارشد صاحب دی جیڑھی پوری غزل ہے نا یار، پوری غزل شاندار ہے۔ مہربانی سئیں جام صاحب۔ مہمان کہنا سے، بھرا سے، باقی خاطر تواضع تمام مہمانیں توں ودھ تے کیتی ہے۔ مہربانی۔ ہاں سئیں۔ مہربانی جی، محبت ہے۔ سراج خان کوں وی شاعری سکھاؤ۔ اساں خود شاعر ہیں نا، نمبردار۔ توں سݨاؤ چا ولا۔ چا ولا۔ قوالی، قوالیاں پڑھسے۔ سچ؟ میں ہاں شاعر تے قوالیاں پڑھدا رہاں۔ ولا سݨا نا، آکھے میں چاہ پیندا ٻیٹھاں، تو چاہ تے ݙی شاعری کوں روکی ٻیٹھی ہے۔ پہلے شام نوں سݨ۔ کوئی تو سݨاؤ چا۔ ماشاءاللہ، عمرہ تے ویندا پئے نا۔ ماشاءاللہ سئیں۔ عمرہ تے ویندے پئے نا، ساکوں انوائٹ کیتا نے۔ دعا منگسو انشاءاللہ۔ انشاءاللہ، اساں دعا منگدے پئے، توں انہیں واسطے دعا منگسو۔ اللہ تعالیٰ انہاں کوں خیر سلامتی نیوے، خیر سلامتی آنے، عمرہ تے ویندے پئے۔ بالکل۔ تے ہوں دی خوشی ہے ساکوں انوائٹ کیتا نے۔ تے ݙوہڑا آپ سݨیندا نہیں وی، آکھے نہیں شاعر۔ زاہد خان سݨیندا، جمیل خان سݨیندا، تھاکوں ݙو آمدن۔ اچھا جی، چاہ پی کے ولا سݨ دے تھوڑے، ٹھیک ہے؟ چاہ نہ چاہ دی چسکی لینا میرا خان صاحب سݨیسے کوئی۔ سچ؟ چاہ دے نال نال۔ حاضر سئیں، حاضر، ڈھگ سݨو۔ شاہ محمد بھرا ہے ساݙا، دوست ہے۔ اساں ایندی دعوت تے آئے سے۔ ماشاءاللہ سے وݙی ڳالھ ہے کہ عمرہ تے ویندا پئے۔ ساݙے حق وچ دعا منگے۔ محبتیں والا جوان ہے۔ جتھاں اساں دعا منگدے ٻیٹھوں، اتھاں دعا منگی جو ساݙا بھلی جو نا۔ تے اساں تو جو جلدی اللہ کرے پہنچ ونڄے۔ تے ولا اتھاں تے جلدی ساݙے کیتے دعا منگے۔ بالکل۔ تے پنڈوں بھائی۔ پنڈوں تو کھویسے نا سئیں، تے کھویسے۔ بالکل، انشاءاللہ۔ شاہ محمد سئیں، تیری نظر، شاہ محمد صاحب آہدے سے شعر سݨاؤ کوئی۔ ہاں، سئیں سݨواؤ۔ کہ ݙیکھݨ وچ تاں اچھا ہا او۔ ہاں، ہاں۔ واہ، واہ۔ بݨدا سو سو سچا ہا او۔ واہ، واہ۔ ہر ہک موڑ تے ݙنگی رہ ڳئے۔ واہ، واہ۔ زاہد نانگ دا ٻچہ ہا او۔ ہر ہک موڑ تے ݙنگی رہ ڳئے، زاہد نانگ دا ٻچہ ہا او۔ سراج خان دی چاہ رکی ڳئی ہے شعر دے تے۔ ݙنگیا ودے نا سئیں۔ سچ؟ ݙنگیا ودے؟ ہاں، بھائی، یار۔ یار، اینوں ݙنگیا ودے نا سئیں۔ واہ، واہ۔ ہاں سئیں۔ سوہݨا شعر ہے، سوہݨا۔ کوئی ہک ݙوہڑا، کوئی قطعہ، جام صاحب دی نذر کر ݙیو۔ سراج خان دا ناں، جام صاحب دا ناں، کہ توݨے جیں وی کیتن میں تے وار سلامت رہون۔ واہ، جام صاحب۔ بالکل۔ توݨے جیں وی کیتن میں تے وار سلامت رہون۔ میݙے اپݨے کوئی ہن بھاویں یار سلامت رہون۔ واہ، واہ۔ سݨیا ہے جو ہر محفل وچ گلے ڈھیر کریندن۔ میݙے اپݨے پیارے رشتے دار سلامت رہون۔ واہ، واہ۔ اچھا سئیں جام شاہ محمد، بڑی بڑی مہربانی۔ اللہ تعالیٰ تہاکوں خیر سلامتی نیوے، خیر سلامتی آنے، عنقریب عمرہ تے ونڄݨ والے ہن۔ آمین۔ تے ہݨ اجازت ݙیسو۔ اللہ حافظ۔